فرید، ما یک کسان جست تاج ءَ کناں، پدا وتی دیم ءَ جست ءَ بنا۔ تاج چیزے ٹک و ٹکار تو ہمے انو کہ ایشان گیشینتاں، یکے واو سر لگتے کہ یا سر لگتا نا، ہمے کہ کرینہ جہانی ءَ چین کتگاں، دیما آورتگاں۔ بلے لہتیں ٹک و ٹکار شما ہوں دیما آورتا۔ ہاؤ۔ کہ ٹیہے تہا دو لکیرکاں، او اے سرا برزا یک ٹککے، آ اے سرا ٹککے، اے سنگتے جست ایں کہ ایشانی توار چون گیشاں؟ چون گوشاں، ایشانی ادائیگی چون بی؟ ایشانی یک مشکل ہمیش انت کہ لاتین الفابیٹ سیٹ کہ ہما لاتین ءَ ہستیں، اے آ بگر تاں کہ زیڈ ءَ، بلوچی ءَ لہتے انچیں آوازاں کہ اے الفابیٹ سیٹ ءِ توکا مان نیاں، چو کہ چے ایں، او شین ایں، ٹے ایں، ڑے ایں، ڈال ایں، ژے ایں، او او ایں، اے ایں۔ اے لہتیں سک باز انچیں آوازاں کہ آ اے لیٹن الفابیٹ سیٹ ءِ توکا چہ پیسرا مان نیاں۔ نوں تئی کرا راہ دو باں۔ یا و چہ ہمے الفابیٹاں یکے بزور و ٹکے بجنے، یا دو حرف ہور کن پہ یکے واسطہ، چونکہ شین ءِ واسطہ ایس ایچ، ایس ایچ، ہاں۔ چے ءِ واسطہ سی ایچ، سی ایچ، ہاں۔ ٹے ءِ واسطہ ٹی ایچ ہوں کنگ بوت کن، ڑے ءِ واسطہ آر ایچ ہوں کنگ بوت کن۔ یونیورسٹی انچو کتا۔ آ اسکرپٹ کہ سرا ما کار کتا، آئی توکا 13 ٹک بوتگاں، 13 انچیں الفابیٹ بوتگاں، بیسیکلی 11، بلے تو 13 گوں اگاں کلے تو یا بدل تواراں بگرے گوں۔ ہاں، ہمے کہ ٹے نیاما ہم گوں۔ آؤ۔ نو آئی ءِ یا مشکل ہمیشہ کہ کیبورڈ ءَ وہدے کہ تو نبشتہ کنے، ہر لفظ ءِ توکا شفٹ ءَ بدار آئی بجن، الٹ ءَ بدار آئی بجن، شفٹ ءَ بدار آئی بجن۔ ما وت کہ ٹائپ کن کہ رومن ءِ حمایت باز ءَ، ہما رومن ءَ کہ سرآمد پبلش بوتگا۔ بلے گیشتر حمایت تھیوریٹیکل ءَ۔ سک کم ات چہ مردم کہ بگوشن کہ تاج یار اے رومن مارا دوست بوگا وانگا، بلے ٹائپنگ ءَ گوما مشکل کنگا ایں۔ او، یا مردم یا گو چوناہا۔ بلے۔ یا مردم بلے گو کہ گوما چو بٹن دارگ، بٹن جنگ نہ با۔ او، اے مردم پدا ہمے بوتا کہ رومن حمایت انچو سرگرم جند نہ بوتا۔ ایشی تہنا وتی لکھگ ءِ واسطہ چیک کتا، چارتا، گران حال داتا۔ آ مردم کہ حمایت کتا یا مخالفت کتا، دوئیں اے چیز نہ چارتگا۔ نوٹ نہ کتگا۔ مثلاً من آئی فیڈ بیک نہ رستا۔ او چاورند کتاب ہم رومن ءَ نیتکا، ناگمان ءِ کتاب یتکگا، و درمیان ءَ منی ہیال ءَ یونس کلانچی ءَ وتی کتاب ٹکری رومن ءَ کتگا۔ ایشی چہ علاوہ رومن ءِ ہرچی کہ حمایتی اتاں، کسی ءِ نیمگ ءَ چہ کتابے چیزے رومن ءَ نیاتک۔ نبشتہ ہوں رومن ءَ نیاتکاں۔ و وہدے کہ ما وت گوں یونیورسٹی ءِ لنگوسٹاں، گوں انسٹیٹیوشنز ءَ ہمینچو کہ ڈسکشن ڈیبیٹ اشتیں، دروئے گپ ءَ منوکاں کہ سائنٹیفکلی اے ٹک والا ایکیوریٹ ایں۔ سائنسی صورت ءَ بالکل ایکیوریٹ ایں ہمے ٹک والا۔ اوکے۔ کہ انٹروڈیوس کتا گل خان نصیر ءِ زیاں و جوزف ولفگانگ بائن و آ مردماں، پدا ریفائن بوتا سر آمد ءِ وہدا۔ اوکے۔ بلے اے یوزر فرینڈلی نہ ایں۔ مردم آلریڈی زاناں کہ ایس ایچ شین ایں۔ گڑا ایس آر ٹکوکے جنگ یا ہالٹے دارگ و بٹنے جنگ ءِ چی ضرورت ایں؟ مردمانی واسطہ ارزان ایں سمجھگ ءِ واسطہ کہ ژے ءِ واسطہ زیڈ ءَ چی بکن۔ و ہمے واسطہ اے ٹک باید ریڈیوس کنگ بہ باں۔ و ما ہوں ایگری آں کہ ٹک ہمینچو کہ ریڈیوس باں، ہمینچو شرتریں۔ ہمینچو کہ راحت بی ٹائپ کنگ و نبشتہ کنگ۔ وانگ ءَ تئی خیال ءَ ٹک وانگ ءَ شتر نہ باں؟ وانگ ءَ شتر نہ گیشاں؟ وانگ ءَ شرتر باں، بلے لکھگ ہمینکریں گرانیں کارے۔ وانگ ءَ چہ انو سید راہبند ایں، ریڈر سینٹرڈ ایں۔ اگاں یا مردمے سید راہبند ءَ ایگزیکٹلی ہما پیما نبشتہ بکن کہ سید ءَ کتا، و ریڈرے کہ وانگ ءَ ایں، پرچا کہ ہر سیکنڈ پرسن سنگولر نشان ایں یا مورفیم ءِ توکا جینیٹیو نشان ایں، تھرڈ پرسن سنگولر نشان ایں، بلے رائٹ تو وہدے لکھگ کپے چون کنے؟ تو نبشتہ جند کت نہ کنے۔ تو سجیں گرامر و سجیں پیچیدگیں کہ نزانے، تو نبشتہ کت نہ کنے۔ صحیح، صحیح۔ اے ٹک والا رومن ءِ توکا ہمے مشکل ءَ کہ ٹک اگاں باز بہ باں، تو یک پیج یہ ٹائپ کنگ ءِ واسطہ ترا سے سری انچو انرجی جنگ لوٹی کہ بے ٹکے ءَ کت کنے۔ چو ہاں۔ نو ہمے واسطہ یوزر فرینڈلی بوگ و مثلاً نبشتہ ءِ آسانی ضروری ایں و باید بہ بی ہمینچو کہ ممکن ایں۔ نو ہمے واسطہ رومن ءَ پدا یونیورسٹی ءِ مردماں تہنا سے واول ءِ سرا ٹک پش گیتکاں، سے لانگ واول۔ و ایندگہ جاگہاں ٹک ڈراپ کتا۔ وتی ریسرچ بنیاد۔ آؤ۔ آنی کرا ٹک والا ہی ہستا، ابتدائی صورت اپسالا یونیورسٹی میں ٹک والا رومن سرا کارا ہا، کہ آرا سائنٹیفک گوشتیش۔ بلے۔ آئی ٹک چمیگا مختلف اتاں، بلے سیم ہمے الفابیٹ اتاں۔ ما ٹک سربرا جتگا، ہاں، جاگے چیرا جتگا، جاگے سرا جتگا۔ لٹک کش پہ۔ آؤ، بلے پیٹرن ہمے یکیں نا۔ اوکے۔ و ہمے واسطہ یونیورسٹی و مثلاً ہرچی کہ انسٹیٹیوشنز کا بلوچی سرا کارا ہاں، انسٹیٹیوٹ لنگوسٹکس ہے، آئی گپ منوک کہ سائنٹیفکلی چہ درساں گیشتر ایکیوریٹ ہمے ٹک والا بی۔ بلے ٹک والا، اے ٹک ءِ برڈن گیشتر ہاں۔ و اچ ءِ سمجھگ ارزان تریں۔ ارزان تریں، آؤ۔ آؤ۔ نو ہمے واسطہ شچو۔ گوں انگلش ہم نزدیک ہیں۔ بلے فرید تو بلے دیم جست بیا، جست میں کرل کم باز۔ دگہ سوالے، صدف ناز ءَ را داتا، انگلش ءَ لکھتگا، گوشگا کہ briefly discuss history of Balochi scripting. When was Balochi language accepted as academic language in Pakistan? And what are the problems that are being faced while typing on computer? چونا بلوچی زبان پاکستان ءَ تسلیم کنگ نہ بوت، تنے وہدی ایز اے نیشن یہ زبان، علاقائی زبان و علاقائی زبان ءِ نام ءِ سرا برے برے جاگے گون تریننتے گوں، بلے ہما اسٹیٹس ءَ کہ بوگ لوٹی کہ پرچہ بلوچی بلوچستان ءَ نشتگیں ہما انڈیجنس مردمانی اوریجنل زبان انت کہ آ چہ صداں نسل ہمدا نشتگاں و آ پیمیں حق ادا نہ بوتہ بلوچی ءَ۔ البتہ بلوچی نبشتہ ءِ بارہ ءَ گوشاں کہ غالباً یک حمل ءِ شعرے کہ آ اولی ٹیکسٹ تصور کنگ بی بلوچی ءَ، برٹش میوزیم ءَ ایریں۔ آ گوشاں کہ نبشتہ بوتہ غالباً 1800 ءِ آخری زمانگ ءَ۔ و چہ آئی ءَ پیسر 1877 ءَ موکلر ءَ لہتے سیمپل یک جاگہ کتہ، ڈیمز ءَ لہتے سیمپل یک جاگہ کتہ، لہتے قصہ و لہتے شعر یک جاگہ کتہ۔ نبشتہ چہ ای زمانگ ءَ شروع بوتہ۔ بلے بلوچ ءَ بلوچی ءِ یکشلیں نبشتہ تقریباً چہ 1935 ءِ زمانگ ءَ رند کتہ، ہما وہد ءَ کہ پدا یہ برے زمانہ اتکہ، پدا اومان اتکہ، 1952، 53 ءَ دیم اینگو پدا گڑا یکشلا نبشتہ بوان و پیداکیں۔ البتہ پاکستان ءِ جند ءِ توکا آ پیمیں اسٹیٹس ءَ تنی وھدی بلوچی ءَ را دئیگ نہ بوتہ کہ باید بہ بیت۔ تانا یک زبانے پہ گپ کنگ ءِ حد ءَ تک تسلیم شدہ ایں، بلے چون یونیورسٹیانی تہا، اسکولانی تہا، کالجانی توکا وانگ ءِ ہچ وڑیں تنی سینا کتاب است نہ سلیبس است بلوچی ءَ را۔ انو بید چہ یونیورسٹی ءَ۔ انو ما سویڈن ءَ نشتگاں۔ سویڈن ءِ سجہیں مردم انگریزی زاناں۔ منی ہر کار گوں انگریزی ءَ بی۔ اے جاگہے چاہے ءِ زورگ، ٹکٹے بہا گرگ، مردمے ءَ را جستے کنگ، اے درہیں کار پہ انگریزی ءَ باں۔ اگاں من نوکری پٹگا ہاں، گڑا منی اپلیکیشن سویدی ءَ ایکسپٹ بی، انگریزی ءَ نہ بی۔ اگاں ما اپوائنٹمنٹے گرگا ہاں، گڑا منی ای میل سویدی ءَ رو۔ سو بلوچی زبان ءَ تا روچ مرچی ءَ، فرض کن نہ تئی میڈیم آف ایجوکیشن ءَ، نہ ترا بلوچی زبان ءِ توکا وانینگ بی۔ و نہ بلوچی ءَ اخبار و ٹی وی کہ نہ بلوچی ءَ ٹیکسٹ بک آہاں۔ فرض کن بلوچستان ءَ بایدیں قاعدہ ءَ بگر دانکہ ماسٹرز لیول ءَ برو، اے پوریں کورس بلوچی ءَ اویلیبل بوتیناں، توری سائنس ایں، میتھمیٹکس ایں، فزکس ایں، بیالوجی ایں، درو بلوچی ءَ۔ ایشی ءِ باوجود دنیا ءِ توکا ہرچی کہ جدیدیں علم پیداک ایں، ریاست اے چیز ءِ ذمہ دار ءَ کہ اے زبان ءَ آ سجہیں کتاب بہ باں۔ کنٹینیوسلی آہگا بہ باں۔ من اگاں ہیری پوٹر وانگی اوں، من انگریزی ءَ بلد نیاں، باید بلوچی ءَ بوتیں۔ من اگاں ہراری وانگی ایں کہ ہسٹری ءِ ڈیبیٹ آنی سرا کریں بلائیں اثرے کتگی، باید بلوچی ءَ بوتیں۔ ایشانی بوگ ءِ ضرورت سک باز وجہ ایں، بلے بلوچی زبان ءَ را ہما اسٹیٹس کہ آئی حق ایں، دئیگ نہ بوتہ۔ جستے نیمگا برو۔ سنگتے جست کتگ کہ بلوچی زبان باز علاقہ باز ڈائلیکٹ گپ بیت۔ اگاں بلوچی زبان رومن لکھگ بہ بی، گڑا کجام ڈائلیکٹ لکھگ بیت؟ مکرانی، رخشانی یا کہ کوہ سلیمانی؟ ڈائلیکٹ ءِ فیصلہ تو نہ کنے، ڈائلیکٹ ءِ فیصلہ لٹریچر کن۔ منی ہیالا کتگی۔ نوں اے ڈیبیٹ باید مہ بی کہ ما وھدے کہ اسٹینڈرڈ بلوچی ءَ نبشتہ کنگ ءِ نیمگ ءَ بریں، گڑا اے چہ کجام ڈائلیکٹ ءَ بی، کوہ سلیمان ءَ بی یا مری بگٹی گالوار ءَ بی یا کہ رخشانی ءَ بی۔ اے گوستگیں 60 70 سال ءِ سفر ءَ ہما ڈائلیکٹ ءَ کہ گیشتر مواد داتہ، آ آلریڈی تئی نبشتہیں زبان ءِ سرا حاوی ایں۔ آ زبان ءَ تو ریپلیس کت نہ کن ئے۔ فرض کن ہمے زبان ءَ کہ چہ 1950 ءَ بگر تاں روچ مرچی ءَ قصہ نبشتہ بوگا، شعر نبشتہ بوگا، نبشتانک نبشتہ بوگا، سیاسی آرٹیکل نبشتہ بوگا، ہسٹری نبشتہ بوگا، یقیناً ڈائلیکٹ ہمے بوگ لوٹی۔ ما یک جستے مئے سنگت ءَ چمروک ءَ کتہ، بلے چونکہ تو اشی جست ءِ جواب 90% داتگاں، لاسٹ ءَ تہنا ہمے بچتہ، من جست ءَ کناں، بلکیں تو شرتر بگیشینئے۔ منی جست گوں تاج ءَ ہمیش انت کہ سید ءِ راہبند ہست ءَ، بلے یک وہدے تاج ءَ رومن ءِ سرا کار کو، چیزے سال گوست، بلے پدا رومن یل دا و دگہ یک نوکیں راہبندے اپسلا یونیورسٹی ءِ سنگتاں جوڑ کو۔ گڑا پرچا سید ءِ راہبند ءِ سرا کار دیما برگ نہ بیتاں؟ ہبر ءِ جند ہمیش انت۔ سید ءِ رہبند ءِ سرا کار ءِ دیما برگ۔ مطلب سید رہبند ءَ را اپڈیٹ دئیگ۔ ہما جاگہ کہ پیچیدہ ہاں، آ در کنگ بہ باں۔ کمزوری کہ ہر جاگہ۔ کمزوری چون ہر وہد اپڈیٹ باں اسکرپٹ۔ مثلاً تا وہدی اپڈیٹ باں۔ منی ہیال ءَ اپسالا یونیورسٹی ءَ آ کار کہ انتہائی کامیابی ءَ گوں کتا، آ ہمیش انت کہ ہما چیز کہ سید اسکرپٹ ءِ توکا پیچیدہ بوتا، پیچیدگی در کتا۔ اگاں بلوچ ءَ عربک زورگی انت، گڑا ہمیشی ءَ بزوری۔ باز منتواراں تاج، تو لہتیں چیز سک پرفیکٹلی گیشینتاں۔ من امید کہ دیوان ءَ کہ سنگت چاراں و اگاں چیزے پش کپتا زبان ءِ بابت ءَ یا رومن ءِ یا کہ عربک سیاہگی، مارا ضرور جست کناں، دیماترا ما آ جستاں ایر کناں۔ فرید، تئی کرا دگہ جستے ءَ؟ اگاں رومن زورگ بہ بیت، گڑا مئے راج کہ 95% گیش مسلمان انت، آیانی رابطہ گوں قرآن ءَ نزور نہ بیت، پرچیا کہ سجہیں مردم مدرسہ دینیاں و نہ رونت۔ اناں، منی ہیالا اگاں چو بہ بی، گڑا بایدیں امریکہ و یورپ ءَ نشتگیں خاص کر مردماناں مسلمان بوگ ءِ حق مہ بوتیں، پرچا کہ اودا و عربک اسکرپٹ ءِ جند نیستیں۔ و دومی ہمیش انت کہ ملیشیا ایں، مسلمان ملکے و رومن نبشتہ کن۔ دین دگہ چیزے و اسکرپٹ دگہ چیزے۔ و ایشی ءَ را گوں دین ءَ و گوں مذہب ءَ ہچ پیمیں تعلقے نے۔ مردم قرآن ءَ رومن ءَ نبشتہ ہوں کت کناں و مردم رومن ءِ موجودگی ءَ ہم قرآن ءَ عربک اسکرپٹ ءَ ونت کناں، مردمان کہ وانگی بہ بی۔ و ایشی ءَ ہچ پیمیں مشکلے گوں مذہب ءَ نیستے۔ البتہ اے مذہب ءِ کارڈ ءِ حساب ءَ یا وہدے کارمرز کنگ بوتہ 1970 ءِ زمانگ ءَ، و آ ٹائم ءَ ہوں غلط بوتہ۔ و انوں ہوں، نوں گنتر غلط ایں، پرچہ کہ نوں تئی ہمساہگی ءِ تصور مٹ بوتگاں، و نوں تئی ہمساہگ اتکا سوشل میڈیا ہر جاگہ تو نندے ہمودا نبشتہ کنے، ہمودا وانے۔ و اے پیما نہ ایں۔ اگاں آ پیما ببوتیں گڑا کم از کم دنیا ءِ ہما بہر کہ اودا عربک اسکرپٹ ءِ جند موجود نہ، اودا بایدیں گڑا اسلام ءِ تبلیغ ءِ جند مہ بوتیں، اودا مردماں اے حق ءِ جند مہ بی کہ مسلمان بہ باں۔ من تاج کسانیں گستاخی کناں، کسان جستے کناں ترا۔ چش کہ چوناوا سنگت جست شر ویلڈ جستے، تئی جواب ویلڈ جوابے۔ نوں جست ایش انت کہ بلوچی ءِ توارانی واسطہ کہ ہمے اے و کسان کسانیں توارانی واسطہ کہ شما چو محنت کنگا ئے، ٹک و ٹکار کنگا ئے، گڑا عربی ءِ آواز کہ شے گٹشدا در کایاں، چہ گروڈو ءَ جہلتر در کایاں، چیزے چہ گینا در کایاں، ایشاں گڑا تو رومن ءَ تو چون ایڈجسٹ کنے؟ مطلب قرآن ءِ تہا چہ توار ہست۔ ایشانی بلوچی ءَ ضرورت چی انت؟ اگاں تو ایشرا عربی ءَ لکھے رومن ءِ تہا، قرآن مجید ءَ تو کہ عربی ءِ توکا کنے، اے تواراں تو چون گیشینے؟ ایشاں چونا تو نبشتہ تو ونتشو نہ کنے۔ پرچہ کہ چوناہا و لاتین ءِ توکا اے الفابیٹ ہستاں، آئی پی اے ءِ توکا ہستاں، اے کہ قرآن، مثلاً عربک لینگویج ءَ کہ خ و غ و ظا و، اے نہ کہ آئی پی اے ءِ توکا نیستاں، یا ہستی و ہستاں۔ بلے ایشاں اگاں بلوچے وانی ہم وتی وڑ، مثلاً قیامت ءَ ما قیامت گوشیں۔ تا روچے مرچی ما قیامت گوشت نہ کنیں۔ سوا لہتے ملا ءَ۔ آ مردم کہ ملا بوگی و چونا عربک اسکرپٹ وانیت، چمودا سکھیت، مدرسہ ءَ رو وانیت، مسیت ءَ رو وانیت، تبلیغ ءَ رو وانیت۔ آنی کرا راہ درو پچاں ہستاں۔ آئی مطلب رومن انچو اسٹینڈرڈائز بہ بی یا کہ سک چاپ و شنگ بہ بہ، رومن تو کتاب بہ باں یا کہ اسکول تو وانگ بہ بی، آیا پاسیبل انت کہ قرآن رومن توکا نبشتہ کنگ بی؟ پاسیبل ہست انت، ہو، پرچہ کہ لیٹن الفابیٹ چوناہا و دنیا توکا انٹرنیشنل فونیٹک الفابیٹ ہم چہ ہمے الفابیٹاں جوڑ بوتگ انت کہ دنیا ءِ ہما زبان کہ آ تنے وھدی ریٹن لینگویج گوشگ نہ باں، آ پیسرا نوشتہ کنگ نہ بوتگ انت۔ آ وھدے کہ آئی پی اے ءِ توکا نوشتہ ئے کناں، آئی پی اے ہمے لیٹن الفابیٹانی سیٹ ءِ توکا انت کہ ما شما رومن گوشیں۔ ہاں، بلے۔ اے و دنیا ءِ بس عربک ٹیکسٹ ءَ اگاں تو فونیٹکس یا فونولوجی یا کجام بنیاد ءَ انالیسس ءَ وھدے کہ برئے، آئی ءَ تو مثلاً انٹرنیشنل ریسرچ ءِ توکا اے نہ کہ عربک اسکرپٹ ءِ لکھگ ءِ جند پابندی ایں، بلے اسٹوڈنٹانی واسطہ چونکہ موسٹ گیشتر اسٹوڈنٹ عربک اسکرپٹ ءَ نہ زاناں ویسٹ ءَ، گڑا آئی پی اے ءِ توکا لکھنت۔ و اے آواز قرآن ءِ نی، عربی زبان ءِ گا۔ عربی زبان ءِ، ایگزیکٹلی، ہو۔ عربی زبان ءِ جند کہ آئی پی اے ءِ توکا لکھگ بوت کن، و اے نبشتہ کنگ بوت کن، اشی توکا مشکل نہ۔ مطلب مشکل بلے پدا ہم اگہ مثلاً بلوچستان ءِ توکا تو بگوشے کہ بلوچی رومن ءَ نبشتہ کنگ بہ بی، عربک اسکرپٹ گار و نہ بی، قرآن موجود ایں، مدرسہ موجود ایں، اسکول موجود ایں، دومی سیمی چیز موجود ایں۔ و آ وتی مردماں چونا و پیداک ایں۔ آ ملا کہ قیامت و غین و وا و اے سجناں بلد ایں، آ وتی چونا اودا بلد کن۔ چہ مئے اسکول ءَ بلد بوگ ءَ نہ، چہ بلوچی لٹریچر ءِ آوازاں بلد بوگ ءَ نہ، چہ مدرسہ بوگ ءَ۔ ٹھیک ایں، برابر ایں۔ تاج یک جستے انگا ہاں کرا۔ آ وتی گپاں چہ اے تئی جست چہ کجا پیداک ایں، ہلاس نہ بنت، لکھتا انچو۔ اصل ایش کہ ہما کہ چیئے زبان ایں، جرنلزم زبان ایں، آ ششم زبان سک مختلف ایں، شارٹ۔ شارٹ ہینڈ۔ شارٹ ہینڈ نا کہ ما گوشن نی۔ آ شما نہ سمجھے چونا بدقسمتی۔ بالکل راست۔ آخر من خیال شما نشت ٹون۔ منتا، منتا، منتا۔ ما یک جست ایش ایں کہ تو، ما یک چیز نوٹ کو، ساری ما نوٹ نہ کتا۔ آ ایش ایں کہ منی گونڈو وہدے کہ اسکول ءَ ریاں، آ تئی ہمے الفابیٹانی ناماں غالباً نزاناں۔ فرض کہ بی ایں۔ بی نام انت نا غالباً۔ بی نام انت، ہو۔ بلے مئے گونڈو کہ اولی کلاس ایں، دومی کلاس روگا، آ بی ءَ را بہ گوشاں۔ ہو، پرچہ کہ آواز ہمیشی۔ اے چے مسئلہ اے؟ اگاں اے وڑ بہ بی فرض کن گڑا بلوچی ءِ تہا شما پہ گونڈواں انچیں یک راہبندے گیشینے، اگاں اے پہ درستاں ہمے وڑ بی کہ بی ءَ بہ بگوشے۔ بچہ یک غلط فہمی ورنات ہمیش انت کہ وہدے ما لنگوسٹکس و لسانیات ءِ ہبرا کنیں گڑا سلیبس و ڈکشنری و ویب سائٹ و پرنٹنگ پریس و درو پدا مئے سرا دئیگ بنت کہ شما اے کاراں کنے۔ منی ہیالا سلیبس ءِ ٹہینگ ایجوکیشنسٹے ءِ کار ایں۔ بلوچ ایجوکیشنسٹ وہدے کہ سلیبس ءَ ڈیزائن کن، آ فیصلہ کن کہ ما چونا بہتر ہمیش انت کہ کسانیں عمر ءَ اے الفابیٹانی نام ءِ ضرورت نہ، آواز سکرینگ بہ باں، تاکہ چک ءِ ذہن ءَ بہ نندن کہ من کجام لبز ءَ نبشتہ کنگ گڑا ہما آواز ءَ ڈائریکٹ نبشتہ کت کن، یا کہ لبز وانگ ءَ گڑا ہما آواز ءَ ونت کن۔ ہچ لبز ءِ توکا کے ءِ آواز کے نہ بی نا، تو وہدے کہ لکھے ٹاک، TALK، چو ماسٹر صاحب ءِ وڑا، تو اشی ہچبر ٹال کے نہ وانے نا۔ او، یا کہ TLK نہ وانے، ٹاک وانے۔ ٹاک۔ پرچہ کہ آواز وانگ ءَ۔ نوں گونڈواں چونا آواز دئیگ باں گیشتر۔ او الفابیٹ ءِ نام دئیگ نہ باں بنیادی کلاساں۔ بلے پدا ہم ایشی ءَ ایجوکیشنسٹ ڈیسائیڈ کت کن کہ ما وتی سلیبس ءَ کجام پیٹرن ءَ کنیں۔ بلے ایشانی اے کارانی توکا شمئے دستے، بلاہیں دستے، ہرچی کہ مئے وسا بی ما کمک کنیں، بلے بنیادی ریسپانسبلٹی مئے نہ ایں سلیبس ڈیزائننگ۔ شما ایجوکیشنسٹ آناں چے، کجام فارمیٹ ءَ the complete کنگ؟ ما اسکرپٹ ءَ گیشینگ ءِ کوشش کت و دات کنیں، ہما سافٹ ویئر کہ ایشی نبشتہ کناں آیاں دات کنیں، اور رائٹنگ رولز آں دات کنیں۔ مئے کار انت ایش ہمے، اگاں مئے کرا وہد است و یکے کتابے لکھتہ نظرے چارگ لوٹی، اگاں ما کت کو کت کنیں۔ بلے ہمیش انت کہ ایجوکیشنسٹ کہ ہما کہ چہ نرسری کلاس ءَ کورسے ڈیولپ کنگ ءَ شروع کن دانکہ ایم اے لیول ءَ بارتے، اے وت یک فل ٹائم کارے و ایجوکیشنسٹی کارے۔ ایجوکیشنسٹ چٹ جدائیں مردمے و لینگوسٹ جدائیں مردمے۔ نوں ہمے واسطہ آئی ءَ ایجوکیشنسٹ شرتر کت کن۔ ما اگہ بکنیں ہوں آ رنگا نہ بی کہ ایجوکیشنسٹ کت کنتے۔ بلے، شر تاج، ما ایش کہ انفارمل جستے۔ کہ انچو کہ مختلف زبانانی تھا ہرچ زبان ءَ سے چار بہر است۔ ما جرمن زبان وانگا اوں۔ مطلب، ما اشکنگ گونیں گوں، گپ کنگ گونیں گوں، وانگ گونیں گوں، لکھگ گونیں گوں۔ ہاں۔ چونکہ مارا مختلف کہ نمبر رساں، ہر کجام کہ ویلیو ہیں، آ ویلیو گوش گپ کنگے گیں۔ اگر تو ایک جاگے ایگزام یا 100% نمبر بگرے، اگر تو گپ کت نہ کنے تو فیل ہے۔ مئے کرا ضروری چی ہیں بلوچی زبان تھا؟ مئے کرا بچا اے وا ہما کورس ہیں کہ در قوم آں کنائیننتے نا۔ بلے، لینگویج کورس ہیں۔ لینگویج کورس ہیں، پہ در قوم آں۔ مئے کرا سویڈن ءَ گوشنتے SFI، Swedish for immigrants, یا انویندر ءَ گوشنتے، بلے امیگرینٹس ہیں۔ کہ ہما مردم نوک اتکا، رستگیں مردم اے زبان ءِ توکا پیدا نہ بوتا، آئی اولی زبان نہ، یا واسطہ آئی کہ چیک کنے کہ زبان ءَ دربرگاں یا نہ، گڑا تو آئی نبشتہ ءَ چارے، آئی وانگاں چارے، یا ہبر کنگ ءَ چارے، سرپد بیگ ءَ چارے کہ چنچو اگہ دگرے ہبر بکن چون سرپد بی۔ یا بلوچی ءَ را منی ہیال ءَ بلوچی لینگویج کورس ءِ اے لیول ءَ ممکن ضرورت ءِ جند مہ کپی۔ انوں منا زبان گون انت، ترا زبان گون انت، دومی سیمی ہمے مردم کہ بلوچی ہبر کن، ایشی واسطہ چہ آ کہ مئے کاریں یا کہ ما گوشت کنیں کہ ہمودا کہ مئے سوچن گٹتا، ہمے مردم ہمے ہبراں کہ کت کن، ہمیشاں نبشتہ کت بکن، ہمیشاں وانت بکن۔ البتہ مستقبل ءَ اگاں بلوچستان ءَ در قومے کہ آرا چون زبان وانینگی، آ وت یا بلائیں کارے کہ تو زبان کورس بلے ڈیزائن کنگ با۔ بس استان نوں اپسالا یونیورسٹی ءَ وھدے کہ اسٹوڈنٹ واناں بلوچی ءَ لنگوسٹکس، بس گریجویشن کناں بلوچی ءِ سرا، ماسٹرز کناں بلوچی ءِ سرا، اودا ہم ہمے چیزاں چاریں کہ کنورزیشن ءِ کلاسے استیں، اسٹوڈنٹ گوما ہبر و حال بلوچی ءَ کت کنگا یا نہ؟ اگہ کت کنگا ایں، گڑا آئی ادائیگی چونیں؟ ما ہما ہبر ءَ کنگا اوں، آئی سرپد بیگا یا سرپد بیگا نہ ایں؟ ریٹن ٹیسٹ ہم ہستاں کہ یار تو سینٹنس ہم دیئے، ہبر ہم دیئے کہ بس کن روچے روزگارے ہستا بادشاہے، بادشاہ را ہستا چکے، اے چک شو باگا، باگا ایشی ءَ مارے داشتگ ءَ اژدیاے، اژدیا ءَ بادشاہ ءِ چک وارت۔ درو پاسٹ انت۔ انت ایشی دیئے کہ ایشی نان پاسٹ کن۔ گڈ۔ یا کہ نان پاسٹ دیئے کہ ایشی پاسٹ کن۔ مثلا لکھگ، وانگ، ہبر کنگ، گوشدارگ، چاریں ٹیسٹ بن بلوچی ءَ ہم۔ و انو کہ اپسالا یونیورسٹی کلاس چلاں، اودا ہم انچوشیں۔ ہاں۔ زبردست ہیں۔ بہرحال، ما شتی چنا بازیں چیز سکتا، ما اوں چکم کم زبان زانتی نیمگ روگا ہاں، کلتی بلوچ ویشن کہ پیدائشی دانشور ہاں۔ کم کم سکاں کنا۔ شروع ما کم باز تئی سرآمد وانگا چہ رند آ اسکرپٹ زورگن ما کم باز کنفیوز ضرور بوتگاں کہ بلوچ تہا تاں کہ 30 ءَ تک رو ہچ گاریں۔ او۔ و وسر ٹکو کے پدا ہچ شتا گاریں۔ ہاں۔ ہچ اس را زمان گوش ما گوشت ضرورت نہیں، ما گوشت ضرورت نہیں۔ ہاں۔ آیا تو مرچی اے گپا منی دیوان تا گوشے کہ اے رہبندا کہ شما انو زرتا کہ 30 ءَ دیم ہچے کے؟ ہاں۔ آیا شما دیما ہچا پدا کاٹ نہ کنے و یا تو دگہ چیزے پر نہ کنے بلوچ واسطہ؟ ما ہمے چیز منوکاں و متفقاں کہ باید ہمیشیں کہ اے CH و SH والا سسٹم گیشتر ریڈیبل ایں پہ مردماں۔ و ہما بلوچے کہ آ بلوچی چدو پیسر نبشتہ وانگا نہ بوتہ و انگریزی راہ گوں ایشاں آشنا ایں۔ و بایدیں بدل مہ بی۔ و ایشی بدل کنگ ءِ اختیار پدا ہم منی دستا نہ ایں۔ مثلاً زبان یا انچیں ڈیموکریسی کہ آئی ءِ سرا زبردستی ہچی لاگو کنگ نہ بی و زبردستی ہچی کشگ نہ بی۔ اگاں بلوچ ریڈر ءَ و رائٹر ءَ زرت ہمے SH و CH والا سسٹم و ایشرا مٹ کنگ ءِ ضرورت نہ کپی۔ البتہ کنسنسس ءِ تنے وھدی ادارہ بلوچ ءَ را چونکہ نی ہچ صورت ءَ نہ سیاست ءَ ہستے، نہ لٹریچر ءَ ہستے و نہ کہ لنگوسٹکس ءَ ہستے۔ بلے اگاں اے چیزے محسوس کو ریڈر ءَ و آہانی نیمگ ءَ چہ فیڈ بیک ءَ آتک کہ اے مئے واسطہ گرانتر ایں، گڑا بلکیں یونیورسٹی ایشرا پدا اے نظرے بچاری۔ بلے من وت ہمے محسوس کنگا ہاں کہ من نہ لگی کہ SH و CH ءِ نیمگ ءَ بدلی بہ، البتہ یا بدلی کہ ما انوگا چہ نظر ءَ ہست ایں منی ءَ، آ ہمیشیں کہ سے واول کہ ٹک جنگ بوتہ ممکن ایں یا وہدے بہ کہ اے ٹک بہ کپاں۔ و آئی واسطہ تو انو گوشت نہ کنے، بلے بہتر ہمیشیں کہ بلوچی زبان یک کمٹمنٹے مارا گوں وتا کنگ کپی ایز اے انڈیویجول۔ گیشتگیں نبشتہ رہبند کجام ایں؟ یکے ایشیں، یکے ایشیں، یکے ایشیں۔ کم از کم تاں 5 سال ءَ یکے زور دیما برو۔ کم از کم۔ کم از کم تاں 5 سال ءَ برے۔ ٹرائل بیسس ءَ؟ ٹرائل ءَ۔ تو گندے کہ ایشی توکا کجام چیز مزید ارزان کنگی ایں و کجام چیز شر ایں، اپڈیٹ کت کنے۔ بلے یک بیسک اسکرپٹ کم از کم 5 سال واسطہ ٹرائل برگ لوٹی۔